رحیم یار خان اچ یوٹیوب آٹومیشن دا گرو اڄ میݙے ہتھے آئے پئے۔ یوٹیوب آٹومیشن او مشین ہے جیندے اچوں ڈالر نکلدن پئے، نکلدن پئے، نکلدن پئے۔ کہیں گاڑی گھن گھدی ہے، کہیں بنگلہ بݨوا گھدے، کہیں نسلاں امیر کر چھوڑین یوٹیوب آٹومیشن اچ۔ میݙا ہتھ نہ پھبدا پیا۔ اڄ گرو میݙے ہتھے آیا پئے، جیں رحیم یار خان دے وچ خود کوں تاں چھوڑ ݙیو، کئی ٻالیں دیاں زندگیاں تبدیل کر چھوڑن۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، thank you very much. بھائی جان، اجو بھائی، کتنے عرصے کنے تساں یوٹیوب آٹومیشن کریندے پئے ہو؟ سر، یوٹیوب آٹومیشن میں 2016 کنوں کیتی ہے سٹارٹ۔ 2016 کنے؟ 2016 کنوں۔ ایندے کنے پہلے تساں کیا کریندے ہاوے؟ ایندے کنوں پہلے جیڑھا میں جاب کریندا ہم۔ ٹھیک ہے۔ ہوٹل دے وچ میں جاب کریندا ہم، ہوٹل ون دے وچ، رحیم یار خان دے وچ۔ ماشاءاللہ۔ تے نال نال میں پارٹ ٹائم اے وی سٹارٹ کیتا۔ ٹھیک ہے۔ تے 2017 دے وچ میکوں یوٹیوب آٹومیشن، یوٹیوب دے پلیٹ فارم تے کامیابی مل ڳئی۔ ٹھیک ہے۔ تے اونکوں وی میں نال رکھے تے نال جاب وی۔ 2021 دے وچ میں جاب کنوں ریزائن کر ݙتا۔ ہݨ میں ٹوٹل جاب چھوڑ ݙتی؟ جاب چھوڑ ݙتی، آفس جاب۔ یوٹیوب دے اُتے ٻہہ ڳئے؟ یوٹیوب تے۔ میݙے کنے اکثر ساݙے ٻال پچھدن، خاص کر لڑکیاں گھر ٻیٹھا ہیں کہ بھائی جان، اساں فیس نہیں اپݨا آنݨا چاہنا، لیکن یوٹیوب توں پیسے وی کماوݨے ہن، کیا کروں؟ میں اڳوں آہدا میں تساں شاپیفائی کر گھنو، تساں ویب ڈیزائننگ کر گھنو، میکوں آپ کجھ نہیں آندی، میں کیویں سکھاواں؟ تے تساں اے ݙسو، تہاݙے کنے کوئی بندہ فائدہ چاوے، کیا طریقہ کار ہے؟ کیا تساں ٻنھاں کوں فائدہ پچیندے وے یا کائنا؟ بالکل، ساݙے آن لائن بیچز وی چلدے پئن، الحمدللہ۔ اچھا، ماشاءاللہ، پڑھیندے ہو؟ جی ہاں، فزیکل کلاسز وی چلدیاں پئن رحیم یار خان دے وچ۔ رحیم یار خان وچ کوئی 7400 بندہ میݙا چاہݨ والا ہوسی۔ اگر او تہاݙے کنے آوے، کتھاں آوے، چوکھی فیس چا کے آوے، مفت دے میں حق اچ کائنی، مفت دے بالکل نہ آوے۔ بالکل۔ چوکھی فیس چا کے آوے، لیپ ٹاپ چا کے آوے، کیڑھی جاہ تے آوے؟ لیپ ٹاپ چا تے آوے، لیکن بہت سارے لوگ نا بغیر پچھے لیپ ٹاپ گھن امدن، لوئر جنریشن، جیندے وچ بعد وچ ایشوز امدن، سلو ورکنگ the یا ہینگ وغیرہ تھیندن۔ تے کم از کم ایندے واسطے جیڑھا لیپ ٹاپ ریکوائرڈ ہوندے، او i5 8 generation, 16 GB RAM دے نال۔ ایں کنوں اُتے جتنا مرضی تساں گھنو، او 4 لکھ دا گھنو، 6 لکھ دا، تہاݙی اپݨی ہے، لیکن کم از کم i5 8 generation. باقی جیڑھے اساں کورسز کرویندے کھڑوں، اوندی 30,000 فیس ہے۔ کیڑھی جگہ؟ 30,000 فیس ہے۔ کیڑھی جگہ؟ سیٹلائٹ ٹاؤن دے وچ۔ سیٹلائٹ ٹاؤن، کالج دے اپوزٹ سائیڈ۔ جی ہاں۔ زرعی کالج دے opposite side. Opposite side. Morning وچ کلاساں ہوندیاں، ایوننگ وچ؟ 2 کنوں 4 وڄے تک کلاس the time ہوندا ہے۔ 2 کنوں 4 وڄے تک۔ 4 وڄے۔ لڑکیاں لڑکے ݙوہیں؟ ݙوہیں ہوندے۔ انہیں کوں اٹینڈ کرݨ واسطے میری ہک بھیݨ آندی ہے، میں تاں نہ چاہساں کوئی ہک لڑکا اٹینڈ کرے۔ جی۔ فیمیل سٹاف ہے؟ فیمیل سٹاف وی رکھیا ہویا۔ اے تساں چنڳا کم کیتا ہے، کیونکہ ہک لڑکی لڑکی نال کویسچن we کر سڳدی ہے، اپݨے مسئلے وی شیئر کر سڳدی ہے، ڈسکشن we کر سڳدی ہے۔ اچھا، جے کوئی یوٹیوب آٹومیشن دا شوق ہووے تے ٻیٹھا ہی کراچی ہووے، کراچی۔ او کیا کرے؟ کراچی دے سٹوڈنٹ میرے ہی ریسنٹ بیچ دے وچ ہی ہن، جیڑھا چلدا پئے on line batch. On line we easy ہوندے، بہت سارے لوگ ہن جیڑھے نا فزیکل پریفر کریندن۔ تساں اگر اتھاں کلاس which ٻیٹھو تاں تہاݙی جیڑھی نظر ہے پروجیکٹر تے ہوندی ہے، یا تساں کوں اپݨے لیپ ٹاپ دی سکرین تے مل ونڄے، سیم ہوندے، اتھاں وی مائک آن ہوندے، کویسچن کر سڳدو، اتھاں وی فزیکلی تساں کویسچن کر سڳدو۔ تساں آن لائن ہن سکھیندے؟ آن لائن سکھیندے۔ ݙینہہ the classes ہوندے، رات دیاں؟ جیڑھی آن لائن کلاسز ہے، او ہوندے ہن ویکینڈ تے اونلی، سیٹرڈے، سنڈے۔ ریکارڈڈ لیکچر تاں نہیں ہوندے؟ نہیں، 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 ریکارڈڈ۔ لائیو کلاسز ہوندی ہے؟ لائیو کلاس ہوندی ہے۔ اوندی ریکارڈنگ شیئر کر ݙتی۔ جی ہاں، 5 کنوں 7 وڄے تک۔ ماشاءاللہ، اے تاں ویکینڈ تے تو جاب والے جیڑھے بندے ہن، او وی آرام نال کر سڳدے۔ جی ہاں، بالکل۔ آن لائن دی کیا فیس ہے؟ آن لائن دی سیم ہے۔ سیم ہے؟ 30,000 سیم ہے۔ ماشاءاللہ۔ فیس وݙی ریزنیبل ہے۔ اچھا، ایندے تساں یوٹیوب آٹومیشن وچ ویڈیو ایڈٹ کرݨ، وائس اوور، کیڑھی شے تے ویڈیو بݨاوݨی ہے، کیڑھی شے تے ویڈیو نہیں بݨاوݨی، کتھاں قدم رکھݨے، کتھاں نہیں رکھݨا، ولا چینل دے مسئلے ہوندے ہن۔ بالکل۔ کیا کیا ایندے وچ سکھیندے؟ تہاݙی آؤٹ لائن کیا ہے؟ تہاݙا بہت اچھا کویسچن ہے، جیڑھا ہر بندہ ہی تقریباً کریندے۔ اساں ہک نویں بندے کوں complete YouTube automation plus editing plus keywords, SEO، سارا کجھ سکھیندوں۔ سب کنوں وݙا مسئلہ ہک نیو بندے دے واسطے ہوندے کہ میں اڄ ݙو ویڈیو بݨاوݨیاں ہن تاں کیا بݨاواں؟ مطلب میکوں کل وی بݨاوݨیاں ہن، پرسوں، ایویں مطلب کہ ڈیلی ݙو، تاں اوندا آئیڈیا کتھوں آمسے؟ سب کنوں وݙا مسئلہ ایہو ہوندے کہ کیڑھے ٹاپک تے ویڈیو بݨاواں۔ اے اساں مسئلہ حل کر ݙیندوں لوگیں دا۔ اساں کنے 8 توں 10 کنٹینٹ ہن جیڑھے سارے USA based ہن۔ تساں ݙٹھا وی ہن میرے اکاؤنٹ، ماشاءاللہ انہاں دے، میں تاں تہاݙے اکاؤنٹ ڈالر ݙیکھ کے حیران تھی ڳیا۔ جی۔ تاں اوندے وچ ہک نویں بندے دا اساں مسئلہ حل کر ݙیندوں کہ بھئی اونکوں سکھیندے وی ہوں، نال کیٹیگری وی خود سلیکٹ کرویندوں کہ اے نیچ اے، اے اثر اے۔ اچھا، سب کنوں وݙی چیز، میں بہت سارے گرو ݙٹھے تے انہاں دا میں کوئی ہک اکاؤنٹ وی کائنی ݙٹھا، صرف ویو ݙکھیندے۔ شارٹ دے وی ہو سڳدے ہن، کاپی رائٹ دے وی ہو سڳدے ہن، اپݨی برانڈنگ واسطے۔ اساں کیا کریندوں؟ تساں اگر میرا سوشل میڈیا دے اکاؤنٹس ݙیکھو، ٹک ٹاک تے یا یوٹیوب تے، چینل دے نیم وی نظر آندے پئے ہوندے ہن، کنٹینٹ we نظر آندے پئے ہوندے ہن، ڈالر وی، اساݙی ہر چیز پبلک ہوندی ہے۔ جیڑھی چیز اساں خود کریندوں، جتھوں خود کمیندوں، اوہا چیز اساں سٹوڈنٹ کوں پڑھیندوں۔ اے فارمولا کائنی کہ اساں ٻیا کریندوں، تہاکوں ٻیا پڑھیندوں۔ اے بہترین ڳالھ ہے۔ جی۔ اچھا، کجھ ہݨ ساݙا اے سرائیکی بیلٹ، رحیم یار خان ہے، خان پور ہے، خان بیلہ ہے، ٹھیک ہے، جی۔ روجھان نال تھی ویندے، راجن پور نال تھی ویندے، کوٹ مٹھݨ قریب تھی ویندے۔ جی۔ اتھوں دے سارے ٻال تہاݙے کنے آسن رحیم یار خان۔ ایں ویڈیو دے بعد تہاکوں پتہ لڳ ویسی امتیاز بھائی اچ کتنا کرنٹ ہے۔ ہاں، انشاءاللہ۔ ہݨ انہاں دا مسئلہ ہے کہ اے گھٹ پڑھے ہوئے ہن۔ ہک لڑکی ہے، اگر او 8 پڑھی ہوئی ہے، 5 پڑھی ہوئی ہے، کیا او وی ایں لائق ہے؟ تساں صرف اوکوں کورس کروا ݙیسو یا ایں لائق ہوسی کہ او اپݨا یوٹیوب چینل چلیندی ٻیٹھی ہوسی؟ صحیح۔ اور اوکوں سپورٹ کریسو یا نہ؟ سر، پہلی ڳالھ تاں اے بیسک جیلے بندہ کورس کریندے نا، ایندا مطلب ہرگز اے کائنی کہ بھئی اے میں اجو بھائی کنے ویندا پیاں، 15 ݙیہاڑے دے بعد میرے ڈالر دی بارش شروع تھی ویسی۔ او تاں بالکل ایں شے دے اساں خلاف ہیں۔ او چیز اساں ہک پیٹرن پڑھا ݙیندوں کہ بھئی اے سورس ہن، ایں کم کرݨا ہے تے ایں ڈالر کماوݨے۔ جیلے بندہ کم خود سٹارٹ کریندے، اصل لرننگ اتھوں سٹارٹ تھیندی ہے۔ ٹھیک ہے۔ ولا کورس دے بعد او اساݙے نال ان کانٹیکٹ ہوندے، اونکوں اساں سپورٹ پرووائیڈ کریندوں، اوندا کم چیک کریندے رہ ویندوں ہر ہفتے بعد یا ویکلی، یا او خود کانٹیکٹ کریندے کہ سر میں ہݨ اے کم کریندا پیاں، میرا اے چینل the link ہے، ولا اساں چیک کریندوں کہ کتھاں اونکوں امپروومنٹ دی ضرورت ہے۔ اونکوں ولا نال نال اساں چیزاں امپروو کرویندوں جب تک او کہیں پٹڑی تے نہیں چڑھ ویندا۔ ہک بندہ ہے، اوندا چینل او ٹارگٹ پورا نہیں تھیندا یا مونیٹائز نہیں تھیندا، اوندا کوئی شارٹ کٹ ولا کر ݙیندے وے یا کوئی شارٹ کٹ کائنی۔ بہت سارے لوگ محنت کرے، سبسکرائبر پرچیز کریندن، بہت سارے لوگ واچ ٹائم، اوندی وجہ کنوں انہیں دے چینل ڈیڈ تھی ویندن، ریچ وی ڈاؤن تھی نقصان تھیندے۔ نقصان تھیندے۔ جیڑھے پیسے بھر کے سبسکرائبر تے ویوز تے سارا کجھ ختم۔ سر، میرے کنے ڈیلی تقریباً 5، 6، 8، 10 لوگ آندن جیڑھے آہدن اساکوں واچ ٹائم چاہیدے، سبسکرائبر۔ میں انہیں کوں منع کر ݙیندا کہ یار اے سروس میں رکھدا ہی کائنی، حالانکہ پیسے بچدے، لیکن انہیں دے وچ لوگاں دا نقصان تھیندے۔ نہیں، اے تاں سمپل جی ڳالھ ہے، جیڑھا اپݨی ویڈیو کوں فار you تے وی نہیں گھن ونڄ سڳدا، جیڑھا اپݨے مونیٹائزیشن نہیں کروا سڳدا، او تاں کماسی کیویں؟ کماسی کیویں؟ بعد وچ ویوز کیویں آسن؟ بالکل، بالکل ایویں ڳالھ ہے۔ اے تیری ڳالھ کہ جیڑھا بندہ ویو گھن تے وی نہیں آ سڳدا، او مل گھندا پئے، مونیٹائز تاں تھی ڳیا، بے شک او مونیٹائز اکاؤنٹ مل وی مل ویندے، تساں پرچیز وی کر سڳدو، لیکن مین چیز تاں ہے نا ویو گھن آوݨ۔ اگر تساں ویو گھن تے آ سڳدو، تساں شروع کنوں سٹارٹ کرو، مونیٹائز وی تھی ویسے، ڈالر وی آسن۔ بالکل۔ اساں ایہو کجھ سکھیندوں کہ بھئی ویو کیویں گھن آوݨے، ڈالر کیویں گھن آوݨے۔ تہاݙا نواں بیچ کݙݨ کنے سٹارٹ ہے؟ نواں بیچ اساݙا 27 تاریخ کوں، نواں مہینہ شروع تھیوݨ والا، سٹارٹ ہے۔ منڈے کنوں سٹارٹ ہے۔ کوئی بندہ اجو بھائی کوں کال کرݨا چاہے، واٹس ایپ کرݨا چاہے، او ولا کتھاں رابطہ کرے؟ ݙو کانٹیکٹ نمبر ہن، تہاکوں ݙے ݙیساں، ڈسکرپشن وچ لا ݙیساں۔ ہݨ ݙس ݙیو۔ ہݨ میرے یاد کائنی۔ ٹھیک ہے۔ او تساں میکوں ݙسا ݙیوائے، ایں ویڈیو دے میں کمنٹ لا میری ٹیم دے نمبر بلکہ تساں ایں کرائے، ایں ویڈیو جیڑھے کمنٹ آسن نا، اپݨے بندے کوں آکھ ݙیسو تہاݙی I D توں۔ صحیح۔ ایں تے ولا دریہہ اجو بھائی آ ویسن، مار کے پریشان تھی ویسن، کیڑھے اجو بھائی کوں اساں ریپلائی کرݨا ہے۔ واقعی فیک I D. اپݨے کوں میں I D توں نا انہیں کوں کانٹیکٹ شیئر کرݨا ہے۔ صحیح ہے۔ تاکہ آ سڳن۔ ساݙے وسیب وچ جیڑھے بندے ڈالر کماوݨا چاہندن، یوٹیوب توں کماوݨا چاہندن، ولا یوٹیوب وچ یوٹیوب آٹومیشن کرݨا چاہندن۔ آٹومیشن کیا ہوندی ہے کہ آٹومیٹک سارا کم تھیوے، میݙا عقل، میݙے ہتھ استعمال تھیون، میݙا چہرہ تے میݙی آواز وچ کائنا ہوسی۔ او لڑکیاں واسطے بہترین ہے۔ جیں یوٹیوب آٹومیشن کرݨی ہووے، اجو بھائی نال رابطہ کرے، بسم اللہ کرے، سٹارٹ کرے۔ اگر انہیں the life بݨ ڳئی ہے اور انہیں نال جڑے ہوئے لوگیں دی زندگی بݨ ڳئی ہے، تو تہاݙی وی بݨ ویسی۔ میکوں کمنٹ ݙسو چا کہ رحیم یار خان کنے کون کون ݙیہدا پئے اور کون کون اجو بھائی کوں ڄاݨدے، اوکوں تو پتہ ہوسی، کمنٹ سلام چا کرو۔ جیڑھے نہیں ڄاݨدے، تساں لازمی ونڄ کے ملݨے۔ تے جیڑھے ساݙے بزرگ ہیوے، جنہیں اپݨے ٻالیں کوں گھن کے ونڄݨے یا میرے بھیݨیں کوں گھن کے ونڄݨے، تساں ویسو، میری طرفوں میں انہیں کوں 5 کلو سکا دودھ گھن کے ݙے چھوڑینداں۔ تساں آسو، اجو بھئی ہوݨی تہاکوں چائے پلیسن۔ تساں چائے وی پیوݨی ہے، میݙے بھیݨیں دا داخلہ ہی کراوݨا ہے، تے انہیں کوں لیپ ٹاپ we گھن ݙیوݨے تاکہ او اڳوں کم کرن۔ وسدے رہو، ویڈیو کوں لازمی شیئر کریسو۔ رحیم یار خان والے ساریاں کوں اجو بھائی دی پارت تھی ڳئی۔ تے پورے وسیب جئیں آن لائن یوٹیوب آٹومیشن سکھݨا ہووے، ریکمینڈڈ۔ میں اکاؤنٹ ہر شے ݙٹھی بھالی ٻیٹھاں۔ ہݨ تساں انگوٹھا لاوݨے تے بسم اللہ کرݨی۔ جزاک اللہ۔ جزاک۔